السلام علیکم، منا حارث مجید، شما چارگائے عبداللہ امام یوٹیوب چینل ءَ۔ ما چو روگائیں مچکدگ نیمگا، باریں ما دہکاناں جست پرس کنیں، مارا باریں چے جواب دیاں ہمے آمین بارے ءَ، باریں آمین چونیں، کجام وڑائیں، نائے ریٹ چونیں، ما ہمے بارے ءَ جست کنیں، بیائے گوں ما ہمراہداری بکنے، سلامت باتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، اے رندا آمین ءِ باریں حالاں بدے، آمین چون اِش؟ شما آمین ءَ چو بے دردی ریچگا یا طریقہ نہ سنبھالگا، نایا ریٹ نی؟ اناں واجہ، نا ریٹ نیست، نا ریٹ کسے انی کم ایں۔ نا ریٹ آنگو 2500، 2000 ایں، ادا کایاں گوشی مارا 500 ءَ بدیت۔ اچھا، نایا ریٹ نیستیں۔ گڑا ما شما ہمے نایا بداریں، رمضان نزدیکا منی خیالا گیشتر قیمت کاری، شما اشتاپ چیا کنگا ئے؟ ما واجہ زانگ نبی انی، اے کنگ جاگہ انچیں مردم ہستیں، گوشی مارا جاگہ نی۔ انچیں مردم ہستیں، گوشی ما شدیکیں، ما وامداریں۔ او۔ نی ہمے حساب مطابق نی دینتی۔ منی خیالا پیسری رندا آمین شتر بتا، اے رندا آمین کمو کمزوریں۔ اے سال آؤ، اے سال کم کمزورتریں کہ پرچا آپ نی۔ او۔ نی آ جاگہ کہ پٹکی آپ ہستیں۔ او۔ نی ہما جاگہ دان دان کی نہ آہا۔ آ جاگہ کہ آپ کمزوری ہم اچھا نیا آورتا۔ بریں حالاں بدے، کجام مچ تو برتا، انی کجام مچ شما برگا گیشتر چنڈگا ئے؟ انی گیشتر بیم جنگی انی چنڈگا کہ دشتاری ہلاس ایں، دشتاری کہ ما چار ٹائم باک وقتی بیتا۔ او۔ نی مالوکا برتگا، نی انی ہرچی کہ پنگیں نو بیکاریں، آیانی کس نزیرگائیں برگش نہیں۔ او۔ ما سر کپیں بریں پسانی واسطہ چنی ایرش کنیں۔ بلے منی خیالا پیسرا دشتاری مچ سک باز تا، مچاں سک کم ایں۔ دشتاری کی مچ آؤ کہ مرتا نی ہلاس ایں، انی زیادہ بیم جنگی مچ کشگایاں۔ او بیم جنگی مچا زیادہ توجہ دیگایاں۔ نی دشتاری کی مچا کس توجہ نہ داں۔ چمی وجہ چے۔ مہربانی، سلامت باتے۔ ڈاڈو وش ئے۔ باریں اے رندے آمین ءِ قصہ ءَ بیار، آمین کجام وڑ دشتاری تئی بیگم جنگی؟ الحمدللہ، اے رندا جوڑ بیتگاں۔ آمین چونائی ہراب نہ بیتا۔ بلے پیسری رندا منی خیالا آمین شتر بیتا، اے رندا چو مردم زانگ بی مانی مچکدگا اتکیں، چو مردم آوڑا دلچسپی نہ دیگا آمین واسطہ۔ او آمین ہمشی کہ سیٹانی دستا ایں، سیٹ وا برے دور دینت، برے چستی کناں، آمین بش کمو گپتا، بلے او۔ باز نقصان نہ بیتا، الحمدللہ۔ انی شمے دشتاری منی خیال کٹتگاں بیگم جنگی ءِ برگ و چنڈگی؟ او، بیگم جنگی برگ و چنڈگی نی کم بچتا۔ ریٹ چون ایں گڑا نائے ریٹ ءِ بارے حالاں بدے؟ ریٹ ما دنگا زانت نہ کنیں کہ نا ایراں، لاتی شی 3000، لاتی شی 2000۔ معلوم نہ بی دنگا۔ بلے نا منی خیالا رندترا ما رمضان نزدیکا گیشتر قیمت کارانگا ایر بکنتی۔ انچو کسی آ گنجائش بی بی ہو۔ اے گوک تئیگاں؟ دائیگاں شپاکی منا۔ ہو۔ خیر، مہربانی، سلامت باتے۔ تو جست کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اختر جان، تو بریں آمین حالا بدے، ما آمین گندگا، آمین بدحال ایں، تو بریں حالا نکاں۔ اڑے آمین ہمیں وڑیں، ہمیں بے اوری وجہ چے، یعنی اور نبیتا، یعنی گنتے مچ بے بر بیتگا، انی پدا ہمیں حالت توکا انگا کمی ہستیں، ریٹ نیستیں، 1000 کلدار نا یا وتی راشن چیز انی برز شتا، ہمیں وجہ چے۔ نایا اختر جان چیا ریٹ نیستیں، مئے کمزوری ایں، بارے چی کمزوری نایا، بارے ریٹ بھی ہر چیز ریٹ برزیں۔ انی ہمیں واسطہ کہ ما یعنی بلوچ یا قوم درو تپاک نہ ایں نائے بارے، یعنی اگاں درو ما تپاک ببیں تی نایا ایر بکنیں، آ بزیں ریٹ بکیں برزا مزنیں چست بیوں۔ تئی آمین انگا ہستے، انگا برگا ہے، بریں تئی مچ مچو گندگا، گندگا کہ مچ گیشتر پینگا۔ منی مچ ہمشیں کہ ما اے گوش کتگاں، اے پینگ بیتگاں، اور بیتا، اورا کم، اورا کم کہ اے گوش پدا وارتگاں۔ اچھا۔ اختر جان، مہربانی، تئی منتواراں۔ صحیح ایں، گڑا وشیں، الحمدللہ۔ ما ہمشی اتکیں مچکدگے نیمگا، بزگیں دہکانانی ما جست پرس اتکیں، دہکان وتی جواب داتاں کہ نایا ریٹ نے، زیروکو نیستیں۔ شما بچارے عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، لائک شیئر بکنے، سلامت باتے، منتواراں۔